تسغونت ندف خضار هي الجماعة سي العشرة غير الحداش عزول الخير مرة في الأول تسغنتنا دف خضار سيتورة لماذ لحداش دم سلاي غف ثرباث ثغناوت ثم ليليين ثم زورة يوعدي غال المونديال نجو جلاف فوس 29 ثرباث ثغناوت ذي ثميثين استم زورو تحرد ثلاثة نتنقضين سوازة لنسند خاس ماذا قلا سواطة سبوغورن زاث ثرباث مزيين ثرباث جيدرا ثرباث الصومال إدي خلقاني لقاتي دنيني وقوراني ثرباث ثغناوت يضلي ذا قيان دي استوديو دي نمسلي السفاصيل غف ثميث قيضلي دي نسلي وسلغماي جمال بالمادي غف ثملي لي ثاقي غف طاس تنقضين يعني ان ثملي لي ثاقي نتزاير زاتنا الصومال ودن سلاي ميوران تربع تانا وثا خطر وغينا دم سلايين ميت كفا ثملي لي تربع تانا وتكتفنا بريدي السقفال عن بعد ثملي لي لا شاد قيض غر ما بوتو غال موزمبيق يميان ثملي لي تتراجوت ثملي لي سناث اسل حدا قيان زاتنا غف الزوج دي ما بوتو زاتنا الموزمبيق يدير بحنا ذي فرا ذا قيان دي استوديو يوكنا دم سلاي ست تفاصيل غف ثملي لي تربع ثغنا وتمسعود ايت عبد الرحمن الكونسيوتون نرى ديوتي السنة تاع الخير مسعود الخير محمد الخير ياك وقيد غادي يسلي نصفحة ياكي انا مس اقتفر مليح ثربع ثغناوث اسماعيل محمد مقران دا قيد نغدي استوديو سوغوميس كومبيتيسيون ازول اسماعيل الخير زولا محمد زولا مسعود زولا في مسبين راديو تيسنا تنمير مقرن سفيان اردما ذي يريد نضع عن مومن اي تقاسي علي وكن ان مسلي نرد الصفاصيل غف ثمنيث قيض اللي يدنسل يتز وراء يوصل غماي نتربع تغنو الجمل بالماضي ذا شو دينا غف ثمنيث هذه تصفية كاس العالم دائما صعيب il faut prendre aucun match à la légère il faut respecter les adversaires qui se présentent à vous prendre les points qu'il faut, essayer de pratiquer le meilleur football possible. Donc je pense dans l'ensemble, à part deux, trois situations qu'il y aura tout le temps, ces situations de contre, des situations où tu domines très largement et puis sur des situations de contre, des coups de pied arrêtés. On encaisse un but sur un coup de pied arrêté, une fois de plus, ce qui est problématique. Il faut faire attention à tout ça. Donc il y avait aussi une gestion entre ce premier match et ce deuxième match parce que anormalement et de manière logique pour moi, on a un match qui arrive très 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 vite. Donc on était sur une planification de deux matchs en même temps, une réflexion sur deux matchs en même temps, ce qui n'est pas la meilleure manière de se concentrer. Mais en tous les cas, je rends hommage aux joueurs, ils ont fait le nécessaire. Tout n'était pas parfait, bien sûr, comme d'habitude. Le travail a été fait. هكا الا الخصاص سيدينا جمال بالمادي دي تميث قال لي انا ثلاثة غالي وانا تميث كان يسوي تربع تانوت دي بوين الشيبي من احمد عبد الله خاطر دفخن شيبي حوز محدي احمد عبد الله تربع تان الصومالي دقيقه كان في سنات بونجاح دقيقه في 31 سليماني دقيقه في 80 والحال دقيقه في 65 ايسا أديم نتربع ثقيا الصومالي بودي سوا وحيد الصومالي كشمن الشكي ميرالن نتربع ثغناوث يكملن سواطسن الخوف يني دي قران ذي ثميث عبد القبلي سواقين سليماني ذي دقيقة في 86 مسعود أيت عبد الرحمن مع اسماعيل محمد مقران ذا شو انزمال دنيا سوما ثغف ثمليه في قرن ثلاثة الحاجة نطفيض لي ثلاثة نقيضين إثبي ثربع ثغناوث نلا هاث نصرات جوا ذي لي لابريستاسيون تيلي خير نتاقي
على دغامي تكون اسوي امزور دقيقه ثمزور ثنان هذا يسهل الامور اتي لي اون ميور برودكسيون داير ولا لا دونك سكيليا اروتونير اضلي سيتي لي 3 بوين نخدم ذا غن خلال الوقات اندين ساده الوقات الهان كو حريشه مزوره ونخدم هاث 10 دقائق انا 15 دقائق في مزوره الهانت كو حريش ويسين ذا نخدم 20 دقيقه في مزوره الهانت مليح ذا شو نصوض على نطف لو ريتم كينا اسوي لاكي نطول نتمليليث ولا لي ديطاي مشطوحن وجينالا انا في لي كلي باش انا لي كلي وهورن غتخلق ثمو ثاكي الصومالي يمي ثقيم اتاسير الفير نكوني انا نقيم ونفرا لي كلي بور ان كونتري ثربع ثاكي ودناوي اسويين عندنا نزمر ثناوي اسويين هاكي هكا ثاني نصري داغن ممنا يتقاس علي يوكن هذه تسكين يذنا قوس قردش تمليليث نتربع تانا وزات الصومال الخير ممن اخر في اللون محمد اخر مسعود محمد مقرن اللي غادي يشد تنميرث مقرن اسماعيل محمد مقرن ولا ثربع ثانوث يظلي اطس ايجرجان اتربع السهله سوق مقرن لكن تخدم ثربع مصاري ربحنا السهله مقرن سته غير ولاش زاتنا جيبوتي لا معنى في مليليث ثغر ثبانت بليك ثوار ولا يون وقتها كني ذي ثميث يكشموا ذا الخوف غف ثلاثه تنقيضين ما شافوه مود الزين لا معنى ولا ثلاثه تنقيضين نقل جون الوقت التمليليث يغال في لاسنت الخوف اي غال صح محمد ولا ديجا نسلا لونترينور ناسيونال افون الماتش هنايا كيوكاد لو سيناريو دو ماتش دو لا تنزاني وقلنا نزرا اوفون يهضروك لي زادجوين الى في بور دو سيناريو دو ماتش دو لا تنزاني نديك براتيكمون سور بوتيتر دو غانيي ميم سي افيك ان بتي سكور كونتر سيت ايكيب فينالمون فوالا نخدم ماتش نولي سان نتكاليفيني في لا كوب دافريك الوغ سي دون لا ميم كونفيغوراسيون ديال سال ماتش ديال لا صومالي افيك بلوس دامبورتونس بيان سور بيسك سي ديبي دو لا كومبان كاليفيكاتيف لا كوب دو موند Donc, on s'attendait à un match peut-être plus ou moins facile avec une victoire. Yani, nerveux, ça va, nas, cinq, ça, na, divara, le net, car le coup, nerveux, cinq, ça, n'xar. Atteint, n'xar, n'xar. Finalement, voilà, on était à deux doigts, qu'ni de net, n'xdem peut-être un match nul. Il pouvait bien égaliser, surtout après le premier but, exactement. Mais ça m'a fait aller dans l'équipe nationale. Aussi, mère, le match à guise, l'équipe type Inès. Yani, c'est c'était un amalgame entre les cadres plus les remplaçants. Il y avait des automatismes qui n'étaient pas là. Toujours le problème du milieu. Les sélectionneurs, c'est pas facile de succéder à Ismaël Ben Nassar ou Farouli. Tu as un remplaçant, Sofiane Farouli. Nous, je suis Chaibi, Aismis Chaibi, Kdawar. Pratiquement le même rôle, ils se lavent maintenant ensemble. C'est vrai qu'ils alternaient les positions. Des fois, il y en a des Ali, il y en a des Sob. Zerouki, toujours, il n'arrive pas à dire Fimani, c'est exactement à Knifivra, peut-être le sélectionneur dans cette équipe. Attends, les imperfections que l'année dernière, je m'attends dans un match heureusement facile, parce que le Kanye a un match contre une autre équipe avec un tel rendement. Le Kanye, par exemple, en Chine, la Guinée, on bat juste après le Mozambique, ça aurait été difficile de jouer les deux matchs l'un après l'autre. Donc, il fera avec un minimum de dégâts. Mais il a juste avant la CAN, deux mois avant la CAN, de telles imperfections, ça pousse à travailler. Il reste le temps. Mais je pense que le prochain match, l'équipe montrera un meilleur visage. هكا طاسن تمثال فاقد مسلعيض يا راس انت وقول يعني لانيماسيون اوفونسيف يميد فضرض يعني وقول كلان قال شي بي لوك ذا عوار المهم انه يتقاس علي ضعيف شيني ذا سقسي قلت في كذا اللي وصل معايا جمال بالماضي فين يعني لانيماسيون اوفونسيف جوستومون ذا شو اون دار خاطر ولا تقول حريش مزور ولا تيقول ناثين صواتا ساكا في حقانين قسويين ولاش تقول حريش ويسين لان تكرا صحه تقول حريش ويسين لان تكرا لا معنى ولاش ليفيكاسيتي ذا شو يقول يعني ممنوع يتقسال شوف الجيش رايك دي نرى حكيم محمد ايما ما طواليف لافيسيون دي ماتش ديجا ماتش طواليف
ديجا لي جوار اي تي ام تي بو ايزافي لا تيت ديجا او موزامبيك حتى شي نهضر في الماتش اكيد موزامبيك سا فا ايتر ان ديبلاسمون ديفيسيل افيك باريزور دو فول كومون ريكوبيري اي ايزون افونسي الماتش نومالا نلعبها 17 نلعبها 17 سي بور بيرميتر اوسي او جوار اكن نبدا نستعفو نشي طاحب يمكن نشي طاحي من تيراس وجدي ما نزلنا اثني الثوره قريبه ضوضن بتات دون دو جون تروا جون هذين لي ما بوتو دونك ليسبري لي تي بوكو بلوس focaliser sur le match. C'est une erreur, bien entendu, mais il va dire. C'est une erreur parce qu'il y a la gestion du deuxième match avant le moment qu'il faut. Parce qu'à 2-0, voilà, on n'est jamais à l'abri à 2-0. 2-0, l'ennemi qui carène, on a tué le match. À Seguir, 2-0, tu n'as pas tué le match. Mais elle, parce qu'un but, il peut te remettre en cause. Nous, elle est le but. La Somalie, Mix, Soufar, Mahrez, Agraatal, il mousse que le côté droit, il faut dire la vérité. Mm-hmm. Le côté gauche, même après l'entrée de Amora, il n'y avait pas vraiment cette animation qu'on voulait. D'où ma question avec l'animation, avec le déséquilibre. Avec l'équilibre, il a un lien du milieu de terrain, avec l'attaque, il a dans la 4-2-3-1 contre Kavarin, on l'avait joué à très fort niveau. Avec deux récupérateurs gauche-droit, nous, on a vu un Gouiri, il a vu un Léon Nafid. Frère, la réponse est qu'il a dit par rapport à Gouiri, mais c'est vrai. Voilà, l'animation, c'est quoi? L'animation, c'est les joueurs qui vont décider sur le terrain. Mais il faut faire le bon choix. C'est-à-dire, Gouiri, est-ce qu'il a gauche ou Nafid? Ça ne veut pas dire Irène. Il joue comme deuxième attaquant gauche, c'est-à-dire dans un classique 4-4-2, avec un attaquant gauche et un attaquant droit. Il n'est pas vraiment, c'est pas un joueur qui a mis la ligne. Il n'y a pas vraiment cela. Même si on a dit qu'il y a des joueurs à l'équipe, c'est vrai, Smaïd, tu as l'habitude de voyager que tu es en tant que journaliste en Afrique. Le Mozambique, ce n'est pas la porte à côté. Ça donne cette appréhension au joueur, mais cela n'explique pas tout. Parce qu'il fallait peut-être rassurer jusqu'à la 60e minute. Je ne suis pas entraîneur, je ne suis pas technicien. Sur la gestion des efforts des joueurs. Elle est même qui a été mise en train de mise, mais là, il y a des gens qui ont la gestion des joueurs. Si ce n'est, les joueurs ont déçu par rapport au rendement individuel. Malgré que Zerouki Smaïd, Zerouki, il est en train de rendre service comme une seule sentinelle derrière dans un schéma du 4-3-3. Parce que lui, il évolue tout le temps comme soit Smith, il a Hollande comme récupérateur gauche, n'a droit, n'a relieur. Il, c'est là qu'il excelle. D'ailleurs, maintenant, on avait dit milieu de terrain. C'est Divan. Pas Jimmy Divan. Jimmy Divan, parce que Aouar, avec le Shaibi, comme milieu relieur dans le classique, il y a 4-3-3, ou même c'est dans l'animation. Ils étaient perdus par rapport à leurs camarades. Je le dis, Divan, Natas. Soit il est transversal, il check, il query parfois. Il donnait aussi les solutions par transversal pour Smith Mahrez. Et surtout, les déplacements, ils ne sont pas longs. Sont au milieu de terrain quand tu te déplaces. Et que les joueurs animateurs Shaibi et Aouar ne viennent pas prendre le ballon. Ils sont collés aux attaquants. C'est toujours un problème pour les défenseurs quand tout gagne. Et m'ont dit de trouver les passes pour casser les lignes en profondeur. Et les mecs, le rendement défensif. لي جوار ساينكيت محمد خلع نولا اتصل لي بال جوستومون سي ذا جيم سعود ديفونسور ديفونسور فوالا جوستومون شامبيون دافريك ديفونسور شامبيون دافريك فوالا قبل انه على غور سيميد من سلافا في المحادثه مؤمن يتقاس علي نولا تسيد سام سعود عبد الرحمن كيكينا مؤمن يتقاس علي ثم حديث ايض اليوم في الحراء نولا اتصل لي بال اتصل تيكوال الدفخ تاكن السلام قرن يخصم الى ادفيرسير يزول دواش ثاني كريم سلاين اسماعيل ياكذ مؤمن ثم حديثنا تزرى انا لي با اتل انكيتي ولاش يمنطاقن يخصمن يكزمرن از نتخلقن وهورني مقرانن داير نسلاف نتوالي سيني محدين نتلمسنا عدان يتلمس بوالنار دونك اون البلوك لا صومالي اون فريمون كومبريسي ولاش اسي ديسباس يكشمل شويه ديال لا فاسيليتي تاكي تم زواروث في سنف ما شفي الله محمد يرضي نهضر اشاك فوا il faut maintenir l'équilibre même même il en un pressing ديالنا il faut qu'il y ait toujours quelqu'un pour assurer l'équilibre ديال سنف لي لينياغي لا ديفونس ياك تلمس انت ايغار ليكيب لا صومالي نزرات ماشي تين اديسن تخدم ولا لكن دفاس دابا حنا في السلاف في الفلطه انترفاع ثغناوث داير سنف ثلاثه ثيكال
كونت لي ريكوبير دابخ نيتني تروحوا نسلمها ولا اطاس تروحوا نرزف دونك لا عندي دخل قن الدونجي تلفاتنا يخدمن لكن يدينا لا المؤمن بور كاسي لي لين يضلي لي لين ليكيب لا صومالي ال زيتي تيلمون كومباكت كي افي با د لينيا كاسي اشوغر دونك حريشم زوالون ولا عوار شعيبي بونجح ils étaient très collés l'un à l'autre ou il pour casser les lignes il fallait qu'il y ait décroché soit اسمس بونجه هادي ديكروشي باش يلعب اون روميز اماكن يخدم سليماني ما يديكش هادي تجي لي سباس سوا يروح شعيبي نعور انشتاقي ويتواخذ مالا ثلا اون كونسين ثلا اون ديفونسور جروبين ولا محرز ياخذ كويري يلزون فريمون ايكارتي البلوك قيمن سور لا لين سن وحريشه مزوالو مي لا سويت ولاش لا سويت ذا شو سيتي الفالي بونجه هادي ديكروشي الميليوت بو ليبير لي سباس ذاغن عوار ياكل شعيبي لو بوزيسيون مونسن حريشام زوالو بون جو ديري با كي لي تي فو مي قيمن فيجي ايلز اتوندي دافاخ ايلز ايتي دو اون مي ايمان والي وحريشام زوا وسين 20 دقيقه في مزوره نوالا عوار اثفاد ديكروشي بور كري دي لسباس ايل سو ميتي فاس او جو لا يخلق الدونجي يقدم 20 دقيقه وحري شويسين هانت مليح اذا شتي سيتي لا موبيليتي كي في ديفو يضلي هكا بغا يميد المسايغه في ثم حديث مؤمن هناك روندمون انديفيديوال نغ وذميد في كان ميورانيا يون واحد يخص ودي مسلاير في ثم حديث سو مثلا جمال بالماضي لا معنا يمسد في يون ميورار يقراني ثيك ثم زوروث كاع 11 ام زوره ذا ميورار ما ينوتر ثرفات ثانو تيسر لا روسي Athan Dachoudine, Jamal Belmadi, Afiasser, la Russie. Yasser, moi je pense qu'il a eu deux, trois situations un petit peu techniques, notamment en difficulté sur cette première mi-temps. Pour ça, comment dire, j'étais juste à côté de lui à un mètre, deux mètres des fois. Et je vois l'état de la bande là où il évolue, de la zone là où il évolue. C'est quasiment injouable. Donc deux, trois fois, il a fait les mauvais contrôles qui a permis une ou deux situations en première mi-temps. Je pense qu'après, il est rentré dans ce match-là. C'est vrai qu'on ne lui a pas donné, on va dire, les meilleures conditions pour pouvoir démarrer ou avoir une première, en tout cas, sa première titularisation. En plus, dans un match de qualification Coupe du Monde, donc c'est tout un autre contexte. Sans avoir de temps de jeu en club, il est en difficulté en club. J'ai décidé de le lancer même comme ça. J'ai vu des bonnes choses à l'entraînement. Je sais qu'il est dans un championnat où même à l'entraînement, il y a beaucoup, beaucoup d'intensité. Donc, il avait l'air d'être prêt physiquement. Je trouve qu'il s'en sort pas mal aujourd'hui. Je pense qu'avec plus de temps de jeu, d'autres circonstances, je pense qu'on peut avoir un bon jour d'avenir encore. La mécanique dernière, Moussadet Abdelrahman, la Russie, la chute ou alors, il y a un autre gars, ou de mes difficultés, mais tu gardes. ثمليت في قبل انت كيمي ديك شم ايل ما فريمون امبرسيوني كيني اجي مليح سوسيو البلون تكنيك لا سو بلون انغاجمون سو بلون ماركاج يظلي يتزورا اللي تي ان بتي بو ايزيتون دان يخدم كلك باس على ادفيرسير زري ما تزور في مليليت افيك ان بو ديشي تكنيك اكيك شم شويه الدوت دونك اذا نشتاقي دونك مازال لا روسي بون تاتيم لي ثم زوالو سويد مونسيف اي نو زالي سي سور نوت الفان هذا يثم لي نظن هذه اللي خير بوكي دغنا كيس اسماعيل محمد مقران شاتو ثوالاد ولا لا بولوزي يعني ثوالاد سوق فيلها في ثيمليليت جمال بالماضي يمسق سان وذم تربع تاعنا وتي خوص ويقال زرا زات من الصومال يرد اللوم طاس غف تموسوت بنار نيلسون مونديلا بصح كنا نولي ظلي لي طاد لا بيلوز لي تي كاتاستروفيك اون ساتوندي با سا سورتو كو لوفيس دو كومبلكس اولمبيك يعني تيخدم يعني يتياودن لي سونسي اتر اون بون ايطا بيسك يعاودن تسا زيرو مي يعني نولي ظلي نثني لوفيس هناك بلي تواخدم طري بيان كدا ابارامون لنا تولي كان لا فير ديرني كلا نساون من تثر داخل لا براتيك مو ثركا ثركا نولي ظلي كلك مينوت كان تروح ياك تيكس اكس الا ربني ياك اسكو سا ديرونج لي جوار سا ديرونج لي جوار دون الشيما لو سيستيم دو جون بالماضي وكذا لا فاسون دو جوي الا انسيست ينتيد جوستومون ينتيد نسل ومن بعد نسلي في اللاس اسماعيل محمد مقران نسلي جمال بالماضي اذا شو دينار في موسوس بونار نيلسون مونديلا Qualité du terrain. C'est de ça dont on doit parler aussi. Il faut se mettre à la place de ces joueurs-là. Mais le ballon ne roule pas, il faut aller sur. Je ne sais pas comment on voit de là-haut, il faut aller sur la pelouse. Et filmer la pelouse et vous allez voir
je suis fatigué de ça. Ça fait 5 ans et demi que j'en parle. On a un football très, très particulier. Donc le football est fait de passes courtes dans les intervalles, avec de la rapidité dans la transmission, à l'approche de la surface, des combinaisons. Comment on peut le faire sur des terrains pareils? Alors après, une équipe qui doit contrer, c'est plus facile. C'est 2-3 passes vers l'avant, de la course. Donc c'est pas du tout le même travail. Donc nous, c'est tout ce qu'on demande, d'avoir une pelouse. C'est quand même exceptionnel. Après, on va peut-être penser, le coach, il est trop exigeant, d'avoir juste mon terrain de football, c'est tout ce qu'on a demandé. On n'a jamais demandé autre chose. يتمسلي يطاري تعود في مسوث انشتاقي تدور اسماعيل محمد مقران فرونس دوموند نكوني اسكو انت دي قارب لي شغل صال ديرونج لو جون ليكيبينس في دو بتيت باس دو باس كورت مي لي باس كورت تاعي كنت لي بتيت باس اون سي بيان كون افريك سا مارش با اسكا سي غير لي كون الجيري اسكا تي فا جوي لا كوب دافريك اون كوت ديفوار يا اوكين غارونتي كو لي بيلوز لا با سوا اون بون ايتا C'est ça le problème. Normalement, l'équipe Ines doit être hybride. Il y a à mettre en place deux systèmes. Là, à chaque fois, il doit s'adapter à une pelouse. Parce qu'en Afrique, on n'est pas en Europe. Est-ce qu'on lave contre un Ohar Bouaki? Nous allons normalement, le Bouaki, c'est une belle pelouse. Mais on va jouer dans d'autres stades, Inch'Allah, si on se qualifie. Et même après les éliminatoires, la Coupe du Monde, tu laves dans des pelouses. Dimanche à Guy, peut-être la pelouse, c'est Getsenberg, d'après normalement, ça va, mais est-ce que tu as d'aller au four, on va être le jeune qui doit s'adapter. Apparemment, il n'a pas adapté l'équipe, c'est les conditions à Guy. نوالا لي جوار يضلي بون سي با سو بوان ديرونجي تن بوتيتر دي قال العروسي صلا ديرونجي سور سون كولوار مي كيني جو بونس بوكو بليس سي لو فات كي سوا نوفو يعني سي نوفو جوار مازال يسعر لي زوتوماتيزم دي باس على الادفيرسير بالك اللي تي ان بو ديرونجي بار بوتيتر لا بريسيون الماتش لي سيبورتور اتاس لا فوالا تيم لي كوم تيتولار دونك كيني جو بونس لا بولوز البروبليم لا بولوز اون دوا Il a qu'à se gouverner parce que déjà on sait bien en Afrique on joue c'est le jeu direct qui détermine les résultats. Toutes les équipes, nous allons l'Égypte au Cameroun jamais hadran de la pelouse qui n'est hadran que la pelouse ni un Japon ma ou rohan de l'avant des Japon ma ou rebhan ou qualifiés. C'est il faut s'adapter, il faut trouver autre chose pour surmonter Justifier. Ce problème. Moumen, Aït Kassali. Bien évidemment, il dit car Ismaël, je peux juste donner chez il dit car le volley guinéen a adapté ses joueurs en Afrique, qui va y aller logique, c'est le jeu direct, mais Belmadi il a sa tactique pour ça, il a sa variante de jeu. Tu demandes vraiment une équipe avec des variations, c'est-à-dire un système de jeu hybride. Ok, on peut jouer le 4-2-3-1, on peut jouer le 4-1-4-1 qui favorise le jeu direct avec sur des pelouses un peu vieilles. Il n'y a pas de problème. Il a fallu qu'on sera la tâche des matchs Ismaïl. C'est-à-dire, quand c'est cas, le terrain dérive, on arrive toujours à revenir avec de bons résultats. Mais ce qui fait mal, toujours, c'est qu'on n'arrive pas à présenter une pelouse digne de ce nom pour jouer un beau football, pour gratifier le public. C'est parce que même vraiment, ça laisse gratifier le public, il a qu'à se rendre la pelouse derrière. Même vraiment, ça a l'air d'avoir le résultat. Le résultat, il est là, Ismaïl. Tu as gagné 3-1 contre la Somalie, oui, effectivement, sur un terrain pourri. Il faut dire la vérité. C'est ça, c'est qu'il a qu'à dire ça. Même si oui, ça fait résultat. Résultat, c'est un dégâts, il n'y a pas de problème. On est premier, on est leader de notre groupe. Mais est-ce que ça suffit pour le public algérien qui devient de plus en plus exigeant? C'est mieux parce que nous, depuis 2019, victoire après victoire. Mais ce n'est pas un tort, on va dire. Au contraire, c'est une bonne chose que l'Algérie avance sur le plan footballistique. Il y a une sereine, une vraie. Non mais moi سمحي كان il faut rester objectif بصح حنا بصح حنا نكون اي نو il faut toujours بصح حنا مورث نان فغادي لين دي بال بولوز على مومن نيكسبليكو با لو روندمون دي جوار جو لي دي او ديبار اشون تيكتيان فغادي نو مي بصح ستاد كين براقي il mérite une meilleure pelouse و كين زراث و زران داغن و كادي تيخدم من بلي لا كاليتي دو سول فينا دي الجهنين برا avant déjà de venir au stade هكا قبل يعني باش نكتمر على لي ديطاي خاطر فوالا نو نو لو كان سبيسيال البراقي سي ان كا فريمون سبيسيال يغلي كان فري ذاكي لا سيتياسيون ياكي مي باغ اكزومبل سان جويت انا عاودنت يلها اي لي بيان
الى ثو عندنا غال يعني خطر زقلي مسلي دا فيو تنقيط سوازا ليس مومن عيد قاسي علي ضغنا كيث فين يعني لا جيستيون نتملي لي يدي تدون دي ما بوتون زات الموزمبيق مرا نولي يعني لي شونجمون عاف دالي خدم جمال بالماضي نفهم باللي كذا الصح ذي تميت كير اللي يكشم ذي تميت يدي تدون عاد نسلي تازوارا فوف دالي خدم ماذ قيطون يديك شمن دقون ذيقنا يوسف عطال نعود ما غايدي فقنا يوسف عطال سليماني ضغني ديك شمن ذو حريش وسين عفوف دلاقيه كود نسال جمال بالماتي J'avais pas envie de faire entrer Renat Nouri, donc plutôt en faire entrer Ahmed, si là aussi il ne pouvait pas terminer. Et le fait d'avoir. J'hésitais entre lui et Islam. J'ai pris la décision de faire entrer Islam à partir du moment où on a encaissé ce but-là et je voulais rebriquer derrière. Guitoun, moi je trouve qu'il a fait une rentrée intéressante. Vous avez parlé de Youssef Attal. Je veux mettre l'accent dessus. Je trouve qu'il a fait une très bonne première mi-temps dans tout ce que l'on connaît de lui. Très performant. C'était prévu de le faire jouer une mi-temps pour le retour à la compétition. Vous savez que sa situation un peu en club, elle est compliquée. Donc lui donner ses 45 minutes, pas plus que ça. Parce que lui aussi, il met beaucoup de cœur à l'ouvrage. Ça s'imposait, le Kevin, qui est bien lui en club, justement, qui a du temps de jeu, donc qui joue un peu plus haut, mais bon, il a du temps de jeu. Voilà, son entrée de jeu a été intéressante. Il a apporté quelques situations offensives, beaucoup d'activités, beaucoup de centres. أثنى يكشم ذي سميثي دي دون مسعودات عبد الرحمن نوالا نقال حمد توبا لوكذ سليماني كساقيني منسن يغال يختار يميريد يوسي سوان ترباطن صومالي يختار وكنا دي سكشم إسلام سليماني عطال يوسف يفكيس كان 45 دقائق نزرب لي كاش حلايقين ويورارارا تسيدت يعني يكشم ذي ثمليليثنا الموزنبيق يظل لي ميقف ذا كان وحريش ورسي ثمليث الموزنبيق ماشي يظلي يكشم ذيكس يكشم اسمي دي فكال الجليدة يقيم يولار ناقي ذي ليك شي بخاطر السيارة نو مي ذي سميث قبل مش عادة تعبر فهمك يد مي يلقى يتشور ارتي مليلي تتخميم في ثمية تسنة اما تشور البلان دو ستاجي اللي كتخذ من سنة ثمليلين اون بريفوا نخدم دي سيتواسيون ونا دي بروبابيليتي ام كتسدو سنة ثمليلين دونك هذا الصحيح اللي ذا شو لو كور دو ماث الحوث مليلي ومن بعد ماث الحوث مليلي تفدي خاطر يظلي ناكلي الدنايا وكن زعما تيمنيتي قال انت اللي تسهل مليح قال انا نربح كوا حريشه مزوالو انا اللي نفرا له موراك اللي لاق اذبدل اما عطلت ولا ذايني فان خاطر ذا ميولا فايت تسكلي ثمنيتي سناف دونك يظل لي وزميل سيفك ثمية خاطر تصي يقول ثلباثيس سليماني تخص شوية ليفيكاسيتي على الزلاف بو نجاح وديفكالا وذميش فهاني يظلي دونك الفالي هادي سكشم سليماني باش هادي يكمل ثمية لي وهادي لي يكشم دون لو بان يثمني ثي سناف دونك سي اون سويت لوجيك سي اون كونتينيتي زعما راه كاين كادي دي سوفا يظلي سليماني كان يوكن كان ندي اون بارونتيز قال شي وين مسعودات عبد الرحمن سليماني يكشم دوك مزريتو راه خاطر من بعد سويسين يغال نساو كي ديبوينا ثمان دروك باي ديبوينا تصيك سويني ثميني وعدي غير المونديال اسم 18 تو مغلي ضارا مومني زرا مليح ماذا قال غلطة 18 فوالا دونك جاتو راه ايطو صامويل ذا شو انت مازال يسعى يسعى ثمليليين يجا دي بايور هكا ذا شو انت مازال يسعى ثمليليين نظن يزمر دونك هذه سون روكورا ورص واحد مسعودية عبد الرحمن كمل ولي يمد سليماني سي اون بريباراسيون يثمني في سنه نون سولمون يبويد ان بلوس يمد ديك شمي يظلي دايري ما نهضر دفا كادي ديك شمي يظلي قال سن بوداوي نغوي الناس نغ سليماني ذا كادي دي بونيوك الحاجه ثمين نوالا باللي بوداوي كون ميم الى يو كلك سيتياسيون دانيماسيون اوفونسيف الهانت مليح سليماني اين نخدم على بو نجاح بحريشه مزور سليماني خدم سليماني الى ديكروشي الى اون ابوي الى فان دي سيتياسيون اي زون كري دي سيتياسيون والناس الى ديكروشي الى في بيزوان لا بيركسيوني يخدميت ذا شو والناس يخدميت ذي 4 ساعات مزور يديش والناس 20 دقيقه في مزوره الهانت مليح مي ويصاوب راه هذه يجي لو ميم ريت مي اسوينس واحد الشيء الى بار انترميتونس دونك سولا مازال الى فو ستابيليسي سو نيفو اكثر لي وثن تمسات نيضا دارنا سوازاليس ما كان يغد بوين يسوي ما كان بوين الصومال يسوي ولا امش يعني فرقه كيث غير يميورارن ولا بليك خدمنا الزمات وعريث يميورارن من الصومال انظر يعني
ام كي كتوالي جمال بالماضي لا رياكسيون غميورا نينس من بعد سوي نتربات الصومال ما كنيت لا ديت غنيت سي وارن ما كنيت لا تربات تانوت دي الحرس امخ ايمو غرناش غميورا تربات تانوت دنس جمال بالماضي. Je pense pas qu'il y ait eu un doute qui s'est installé. Ce qui est sûr, c'est qu'on n'aime pas encaisser ce genre de but contre eux, avec tout le respect que j'ai pour cette équipe-là, qui viennent et qui réduisent le score. Encore une situation de contre, d'un coup de pied arrêté, des choses comme ça, tu te retrouves à faire un match nul, c'est qui aurait le goût d'une vraie défaite. C'est notre marque de fabrique. Des fois, il faut l'accepter. Je suis un entraîneur qui est porté vers l'offensive, bien sûr. À chaque fois, je cherche l'équilibre. J'aime avoir des clean sheets. J'aime passer des dates FIFA sans encaisser de but. Ça veut dire que ça prouve qu'on est solide. Nous, c'est le jeu porté vers l'avant. Donc, quand c'est comme ça, il faut accepter parfois de subir une situation ou d'avoir des situations contre soi. المهم ان يتقاسي عليه ماشي تولد يعني ماذا قلت ما تقنعك يعني تريريث جمال بالماضي غفين يعني لا رياكسيون ميورالن دي سواتنا الحرس دي تمليلي وي بيان سور دي سوات الحرس كنا يفو دير لا فيريتي اي زون بيان رياجي يعني تولد بلي ك لا كاين زون بيان رياجي ابري لونتري دي سلام سليماني باسكو لي توت دي تي كاين ولا خدو توت بالك انت كومونتري دار الى طرو كونفيونس في لي جواري نفس وهو لا ركضه ولا قطوكا ياك الموندي لعب لنا 15 متر كان في سونتي بور كيلي اسكو فريمون اي سي سونتري نو سون ما ولي محمد امين توكا اي برون با اي فا با فير لو بالون اوك عيسى موندي توني دي بالون لادفيرسير فاسيل لا جوي او ميليو تيران اي لي دوني على لادفيرسير تو سا سي كوا سي لو دوت كي سيلفال باسكو جيني نبدا اول سؤال ثالث سعود عبد الرحمن في لونتري اون ماتيير العروسي C'est vrai, mais ça va faire les deux, trois premiers ballons. C'est difficile. Ça, on a vu quand même une bonne réaction par intermittence. Aussi, malgré que le fait qu'il ne joue pas à Nottingham, Swiss, Sheffield United, il est arrivé depuis un mois, il a 0 minute depuis un mois. Donc, si il dit, je suis un peu plus, mais sur des matchs où il faut vraiment avoir des nerfs solides, je suis plus supporter que journaliste, peut-être. اسماعيل محمد مقران يعني نولا نعود من تربعات تاعنا وفي ظلي نولا جمال بالماضي يمشي اكس دان ثمليليث هات من بعد سوينين اسلام سليماني دي دقيقه 89 الامور داين يعني ميورالن يغال يكسسنا الخوف اما كان يدينا عموما دانا كيف الشكني يروح من بعد يسوين ويس ثلاثه هكا ذا شو نزمر دنيا وقبل يعني نغال هذا المسلاي غفت ميتي دي دون زاتنا الموزمبيق نزمر دنيا ايضا لي هاث ذين وندارا يطسنا ذين قدان يطس يعني ذين الهان يطس لي بوان بوزيتيف يطسنا لي بوان نيجاتيف شو دارايك كيني جو ريست سور ما بوزيسيون دنيا بلي ان تيل ماتش دو تيل زيرور الهان تي الوقت هاكي غاس ولاش لو طون بور لي يعني ابورتي لي روتوش كيلفو مي مازال نزرى بلي مازال لو ستاج افون دافون كان وين الستاج ني نورمالمون يسوفيرا ا ريكتيفي لي زيرور هاكي تولا بليك اون زميران اون شيني سنة تمليليين خاطر يا اللي كنت تولي 82 سينيغال تي سنة في قلهان ثم زوارو زات لا تونزانيا تخوص 80 نيو كي في النور هذا كي الجزائر في الهام مليح في النور هذا المسا تخوص نو نو سي لو 11 لو 11 تي بي ان سي ساعات il le connaît oui. Mathieu Wagi Gadli bien sûr c'est une peut-être un wali de Maputo Slezka mais il n'a dans le nom Slay mais le demi de hadra dans le milieu de terrain de hadra faouli n'ai j'ai pas assez de temps يعني شو يتوحر شوية ذي الوقت يخص ذي الوقت باش بور افوار لا بيرفيكسيون كي لو ريشيرش الوقت هذا اذا راني تيخصني اللي يخص اذا 2019 يلا كان يعني ويخص اذا غن ذي تمليلي ذي سنه تمليلي ناكي وكنا ذي قبل تمليلي في سنه لحد دقيقه في زوج دي مابوتو عاد نسلي جمال بالماضي اذا شو دينا غف ثمليلي ثاكي دي دون زاتنا الموزمبيق Je vous ai dit, il y a un match pour moi qui est un peu match référence de, du Mozambique. C'est celui du Sénégal qui a été gagné là-bas 1-0 durant les qualifications Coupe d'Afrique il n'y a pas si longtemps que ça. Donc on est, c'est sûr qu'on va avoir un adversaire, et puis les conditions aussi, vous savez, on joue à 2h, 14h ou 15h, 14h heure locale, heure algérienne plutôt, 15h heure locale. Donc on connaît ce contexte-là, climat humide, chaleur et terrain, bon, je ne sais pas. En tous les cas, un vrai match de qualif de Coupe du Monde, zone Afrique. Nous avons depuis pas mal de temps maintenant
pas mal de résultats à l'extérieur. Donc on a cet objectif d'aller chercher ces trois points-là. On a envie de s'imposer même à l'extérieur. Il va falloir aussi avoir cet état d'esprit, de se dire qu'on va se déplacer et on va chercher un résultat, on va être ambitieux. الموزمبيق كي دير بحالنا دي بوتسوانا دي دير بحالنا دي فارا زاتنا ترباتنا بوتسوانا مسعود ايتا عبد الرحمن الامور هذه واعرن اكثر من 8 ثاقي ثم زوارث بصح لو الامور هذه واعرن خير من 8 ثاقي ثم زوارث ذا شو ولا دي زم ترباتا غنوث هذه بدل خاطر اون زميرا لا سنث مليين هذه اسم شافين تيرا ماشي سيت ان اوتر كونتكست باسكو انش ثاقي قدروني يضل لكن يسيدي الناس معي اوروزمون ظلاند يضل لي اكو هذه وث ترباث يخصن شويه ماشي اكو ترباث يك جهدن صافا دوني اري فليشير او جوار هذه اللي انت هذه اللي نجموا يا قالوا صلا ما ياكو هذه ميوان هذا الهضره ديالك فين ثاقي دونك سا سرا اون اوتر موتيفاسيون هذيك شي مثلث النظام يورا انزرس لحد يورا بلوس دو ريغور بلوس دورغانيزاسيون تاكتيك بالك موان دو ديشي تكنيك ذنش تاكيه كره يخدم لنا لا ديفيرونس مي بور ديمونش تيميلي اثنين نايلين هكا ثان ميرث هو كان قبل انكفو كان امسلاي غف تربع تاعنا وثان عدي غير وين تمسل النظام مو من يتقاسي زعما الا واش تبغى في دار نوض لا ضعف ميت جدا. شو هاي الدنيا؟ شو هاي الدنيا؟ صدير نقول يا سعيد بيان سير كل الدنيا سمع عنه شيء شو رجع شو الدنيا؟ صدير سدي ماتش جيتوا على الصومالي موزمبيق سدي رونكونتر اري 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 يمكن لكن بيرنا ان نحفظ خير الله لي رونشالي مون قبل لا كوب دافريك بيرنا باسكو سا فا نو زيدي ابروندر لا ليكيب كي فا كومونسي لا كام ان شاء الله 2024 لا كوت ديفوار. Il faut dire aussi que l'essentiel est réalisé, c'est-à-dire la victoire et les trois points. Et bien sûr, on prend les commandes du groupe. Tout là, je suis sur la LTI, c'est la récupération, c'est la motivation, c'est l'engagement, les sujets, les business, Inch'Allah, les Maputo. Donc, on a confiance en cette équipe. Bien sûr, ça passe du terrain de l'équipe à dire, du groupe à dire. Le Braken a dit l'humour bien. C'est-à-dire, elle est sur la passe. يعني تسعون خير الله لي زاتو الغورنا ماشي لي زاتو باسكو نفغا لنا غادا ان موفي تيران دو فوتبول ارونج توجور لي زيكيب كي فيان بور ديفوندر كسا سوا لا صومالي كسا سوا لا تنزاني الجيبوتي من لعب سباد بلوز اون بلوز اون دو سونو بوينت ثمانية لا تنزاني نخدم يسن دو اسوي دار السلام وسندر بني دا دون اون بون بلوز روح انت سبعه صافي دير لا بلوز تسعه كومان ازالي تنمية مقرا مو من يتقاسي على هذا الملل يذك دي ثلاثين نظام تنمية مقرا تنمية نول صحيح تميتي دي دون ترفات تاعنا وتي لحد 15 ذاتنا غا في زوج وزال 9 سنة تمورثنا زاتنا الموزمبيق ذي مابوطو وضفرم السري دي ستوديو راديو في سنات ثمني ثاقي في سنات ناد الموزمبيق زات نترفات تاعنا وثان عدي غير ثمسال نظن واتيد نزوير ديما السوين يعنان يسلغ ماين نزغى بلي كاطاس وفدل يدي لان اسوكا ساقي ذي ثمين ثم زورا كان ما ذي ثلوى بحريش مزارو اما ذي ثلوى بحريش والسين اجري ضغايض اللي كان دوكان يعني ثرفات اولمبيك اقفو ذين اسلغ ما يروح هذا وكذا نشتاقي يعني لو كذا وصل وين ثرفات اولمبيك اقفو مس كريم تقاي قلان يذنا سري ذا كثرة مس كريم تقا زول في لك صباح الخير زول في لك مس محمد زول كوين في كونيك مسعود ديتا عبد الرحمن صوت سلام ديون زول بريزيدون صحيح ثان ميرث مقرن مس كريم تاقا يعني ذي تزوراد وكذا الاخبار دي فغن ايضا اليوم بلي كاس لغماي نترباث اولمبيك اقفو مفدي شردود داين يروح سود منصيب اكا اكدا بلي لانترينور يروح دونك يلا في دي سون بيشمون نكون يك ديبيت سمان يساعد شغلات يساعد دونك لاني était était genoux c'est lui à 100% il n'a donc on a refusé catégoriquement un stagien حوجه quelqu'un déjà mais il est à 100% avec Newson donc
تجد لا في هذا في لا في لا في لا سبايا جيمس كريم تقال وكذ وين يعني انا ضعنا كيث ويجمع دار ثورا هاثو كون قنعنا راه خاص ماذا قلنا امشوار يعني راه قاسي يجمع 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 تربح اولمبيك بو قنعنا يون بيسكو اون ايكيب يلعب لاكسيسيون ني دا تو لي بوان الي il faut récolter le maximum possible le point qu'on a rohné surtout dakhl gunner ndaglek donc dayni almna kit laiba dayni zagan laiba pour le moment l'équipe n'arrive pas à décoller surtout en dit de la coupe un mois pratiquement un mois لا لونسي نربح حد كبار سوق مودي غيرزن نربح فاصا عندنا با لا 5 اه ننوا تما نكمل لا كونتينيتي فاص برج منيل دونك نتنيا سمير دوسان زعما دينا نعاود كوش سودا ومام لون علي ما من مي نعاود ان ريبروني بيسكو لو كان نعلم وما كنكش دون ان ستاج تما شاك سيمان شاك سيمانه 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 دونك لي جوير زعما داك دينير تروح حسن لا كونسونطراسيون لان ساتورين مورالمون برج منايل ايزافي لا موتيفاسيون بيسك لعبنا كونتر اولمبيك قبو كون لا موتيفاسيون اي جوستومون تاعي ورا خدمنا ماتش نول نيدا دي عن ولا دي عن اربيطاج كاتاستروفيك ماشي نكون اولمبيك قبو مام يدور مام تربعتي يدور وقتي مليليت دونك دينيك جان السكوار كي قرح يكون مليح وكم موضاي قرح يكون مليح وكم موضاي كي لا دغايمين سلايون كاري مضبر انت ربعث كان مزيان برج من علمي كيفا ثمليليث سلايس يعني مسلايد انا كنروح دار ذاكي بور ليميتي لي ديكا يوكلون نختار راه سواطاس نو غالسيو تنقيط يعني ذاني في صفر حنا مليح مليح نو ثنيت كوالا غنسن لا نتراجون يعني ثمليليث اتي وعير امزونا كني يعني وضمعنا راه ولا ذيوث تنقيط هكا صح ما تولى ضم كي سي ليبرين يعني لو ماتش نو ليك لا تنوض انا كنا كوين كا خاطر لقيت النظام امشي ثقا ولا بيكا قضو لا كذو امشي هكا نوثني ماشي كيف كيف نوثني هكا اللي تقول لك انا وارنا مليح موايان بيسكو ليكيب انديك تغيضي سي شكا تاثر تا كل موايان اون امي تو لي موايان فريمون محمد لو كاد داصل سيرتو لا لوجيستيك بيسكو لا ديزيكيب تاع الجزائر ساعات دي كرون موايان ساعات صرفت 1 مليار 2 مليار دو دينار شاك اني مي توالي لا لوجيستيك سي اماتور كوني فريمون لا لوجيستيك توالي يعني امي يعني لاعتابين تنعتاب نوراش يعني كلا لوجيستيك فريمون اون امي تو على ديسبوزيسيون يعني دو ليكيب ذا شو ما سكان تبقى يعني كدينا كان تي ذات سي واري وكنا انفا ما تقلقا كين ون خاطر ثربع في اولمبيك قفو ذا سكوسي نسام زوارو دي ثلوان بحريش ويسين وي ماض يعني لقد ني سي با اون كاتاستروف كني قارن ثرب حمسنات تمليليين ثم هذا المذكيوث خسر المذكيوث يعني ماشي ذا هادي بصح بصح نكوني فيش كان والي بيسك ليكيب ليكيب تيش كان تواليض تواليض سي با مون لو ريزولتا سي لو روندمون تواليض ليكيب لا دي فوا تلعبض بيان تخسر 2-0 3-0 مي تلعبض بيان تكري دي زوكازيون لا دي زانيماسيون تاكتيك لا دي فاز جو تواليض يعني لافينيغ ليكيب سي سا بيسك تواليض اسكواس بارسلون خدمنا خسرنا ماتش نول كوين ستاليتيك مي باش يكتو قامن تيش كات واليد ليكيب عمرنا لا يكري با ولاش يعني الا في الاسف ولاش لي فاز جو ولاش لا كويزيون ولاش دينا يونا اللي تقلق يعني ليكيب نات نكوني دينا نتشارجون ديكليك بسيكولوجيك بوكو بلوس سي با دينا نخدم دينا الستاج نخدم نعس 7 وراش نخدم فيزيكمون داير سي فاك سيتاي ناري لا في ان غون ترافاي دونك سي ان ديكليك كان ان شاء الله نخدم تفاصيل العلماء ان شاء الله ذا نوريس دون غات من يتاقي العلماء الشيخ فريد بالكسا الى اي تي صافي هنا دي بري 3 زون لا سوري دونك كوا كاين كوني تاع بيس كاين ايكيبيك تلعب لاكسيسيون ديك لا بيريسيون les objectifs donc on connaît ça fait plus de 80 ans ça a toujours été un entraîneur c'est l'apparition femme prête mais d'avoir des meilleurs mais quelques garçons tu l'as bien les équipes
العالي تيتولار الدورات نتسطوك ل 20 22 دونك سي اون بريبيريسيون دا ان سوبليمونتير دونك دايني جن يعني تاع مكات لغمين هذه كملك اللي قلت لي لا كونتينيتي مي لوبجيكتيف مس كلمة ثقافة نيفاني لوبجيكتيف نون اسون ون دالو اسكو ساكين اسلغ ماي شادود موف ديذاين يروح ذان واي اذا اسلغ ماي امينوث على الدوام يثار بعثة يدرا ذاين نيفاند نغمزال والله كا بون تاع دي كونتاكت كا فيزيوري كي غون تيرينور دي ان شاء الله ابارتير ديمونش ان شاء الله ابارتير ديمونش صافي فرامت مازال كانوا ان شاء الله ما ذلك كي 100% مي طبعا قلا نحس العقل كان تعاين ريني ان شاء الله هذاك ونبغي وين نغلط ونبغي وين نغلط دونك ان شاء الله ابارتير ديمون دونك الريان قالوا مازالوا تدي مارا ماسكاري متاقة مازال كويا مازال دونك لكن تعاين ريني نديسيدي تما زاداني يسمى ولا ني تي في ونبغي وين نغلط ان شاء الله بيسك تيكلتاك ما يغلطي وندين سي بون بيسك داوزا نونتيرينور ديجا الى قاس شهر شهر ونص باش هادي سينتيرفات وهنا وكي لان ذو ديك ساعه ثير ميل اكسبيريونس دي تالو بحر الشويسي نعطيو بحر الشام زوارو خدمني كان دي بحر الشام زوارو هكا هكا ومو دوزيام قلبا ليا عندك لان لعيبه ديك ساعه ليكسبيريونس مو قلبا ليا كسين الشرق وينك خدمك الشرق سورتو الدوام ستافن غاسل غماي كان اللي يخدم هكا وسل غماي معاوني كلانا كثوره كنت كيدير الباس بالك هادي بالك ماتش جوان هادي دي سيغمون كمونتيرينور مادي ساكينه دواء ماتش جوان وين تعاون اللاعب افضل يعني افضل هذه ثربات مسكريم تقاد كان يعني كان الستاف نقول الستاف ديريجون الى لان دي شونجمون يتخدم من نهار تخدم والله لا ميم ليكيب البيرو دونك السيكيريتير شريف بالضغط ديني روح دونك يوال كوف دي ليس مسيو فرغان نسيم دونك مازال نخدم على لاسومبلي دقتك لا نوفدل هكا بيسكو دونك حتى سي شونجمون ليكيب ديريجونت اللي عند دقتي درنا بها نون فورسيت بيسكو ماشي داين ماشي كيف سي مال سي مال لي زومبيسيون سي مال التوار الخدمة توار يخدم ولا يعرف تغنى ليكيب اسبوار ساعد ليكيب يمشطوح عند بليزيور كاتيغوري لي ديباسمون يم قرانا دونك الى قارون فورسمون وين يقول انا نخدم 60% الى قاد يسال 100% ولد نخدم وين يقول انا 100% يقعد 200 هكا ماس كريم تقاس الاولمبيك فوق دينا ثان ميرت مقرن والسلامه ونفوذي كارزن ثان ميرت يعطيكم الصحه سعودي العمر نون ميرسي بوكو ثان ميرت مقرن وكيذا هكا لي مويان لان تساوي لاث مقرن يبغى يماض دون كنت تساوي لاث كيف كان يثرفات من سعودي عبد الرحمن كتشيني ثلي دينا ثا عضاد كان كي راه بقول ذي ثرفات اولمبيك اقفو تساوي لاث مقرن يقول عندنا لا باش دينا تساوي لاث بقفو اقفو زعما كاين ساعة تساوي الاخر كلا تربويا ماشي كلا ندقس تربويا في حري شام زوالو بارلون دو مويان المي لي مويان ذا شو زعما كاين الناس كوساكي من بعد ربعة لي جورني هذي بدلو سلغماي شويه عقل سيرتو ما نزرس كوساكي عطس دار الميون يتبدلن دونك بالك ثم زالو صور دار الوقت باش لادابتاسيون لا كويزيون انشتاكي ومن بعد ما تفضل هذاك كي سي ان كو شونس تي سوايعين الدوال اسلغ معايا هذا دون لومور هذا الحونا كي لا تي سوايعين ذا شو ذي ثمور ثنا ثنا دي جمان تفكنا أحلى شام زوارو في 16 نتن تربويا 11 قص لغماني قفدلن دونك سا دوفيان اوني ترو بريسي بور فا سوا اوني بريسي باش ديري لي ريزولطا ذين نا بالك ذي ثا زوارا وتوخذ مالا كني لاقى لو كاستينغ نابا ايتي بيان في باش تخسرض وين يسدون الامور اكن يقوثا هكا تصق سلامين يقفدلن وقت شون فكرة تقولي تسع شحال هيك مسودات دم سليمي تفضل ثروة بحر الشام زعرو عطاس قسلامين يقفدلن 11 قسلامين إن قران هات ودنم سلايرة في لسن لدغا ذي ثرفات لوسما ذي ثرفات لاجياسكا ذا شو انز مرضى الدنيا يعني لدغا ذي ثرفات لاجياسكا تميتين ستم زعرو الميدان ولا يخسريت زاتا ثرفات لونتونت نصطيف الاختيار هات بوسلا ما يجي ذو مخ دان لومورد ميديوسا
فيها الامور ونزمي هذا نهضر في الاسن خاطر يساعد اي وث تمنيليت ذا شو نزمي هذا نيني انتا هاتي لقص الوقت مقرن كثر بويا باش هذه السن ديجا ثلوان نتمول ثنا ماشي ديونيك سن ثلوان نتمول ثنا هذه السن ما كيف دون ايميوران ذاكي دونك il lui faut beaucoup de temps اكلي دنيا دارن باش تحسب هذه الحاجه الى سي تزوره ادفان يسوير يسوينك لي زوبجيكتيف ابارتير دي زوبجيكتيف تراسي دي تزوره وسقوس سي نعرف قد مض اتولي اسك اسلغ ما يجي نعم يلاقي ثان دي لي زوبجيكتيف ومن بعد ابورتي دي كوليكسيون مما اللي كان اوف دلاقي سي با ايفيدون سي با ايفيدون يعني نوالا يسد انت ذا غني ساعه شطوح نزار مسعودية عبد الرحمن تحبس تلغوا يعني اللي ساعه الوقت هو كان ذي هكا بصح ها زمان كي اللي انت كيكسو هذا حبوسه كي الشامبيون انت كيكسو هذا تاس خاطر الى لي فيل دي باركر ذا كي جامي يسن تلغوا ياكي دونك تشوف كاس ثوغنيت 15 20 يوم يخدم طري زاليز سون بريسيون دو لا كومبيتيسيون باش هذه السن ميوان مي ثورا ام كدون لومور بزاف وين هذا الوقت راه تديني هكا سمعنا محمد مقران دانا ما سيفان باللي الحاجه تم زورتي خدم ينوذا يعني اسمع ايدي فان يسم ينوذا في لاس اش تو راضي يعني للسي في بوسلام ما يدان تربعت لا جي اس كا نولث يعني الذي ثرب لوينيك تبدي لنا تصفير بويا يعني باستابل اي ني باستابل مي ما ثوالي زعما ترينر كي ترافاي اون ليغ دو اون فرونس سي باري لا ليغ دو اون فرونس سي كوم ميم ان بون بالي اش دينا لي ستاتيستيكي ناس ياكل البالماريس ناس ماشي حاجه كبيره يعني سي با ان غران انترينور مي ولا افونسان ولا جويف شي بار اكزومبل سميديو سارجي اسكا اي تي براتيكمون دون ميم لا ميم كونفيغوراسيون سي با ان انترينور كونو مي بود لي ريزولتا اي بيرد الشامبيون اي لا بيرمي ا دي جوور دو ديمرجي ميم ربيع مفتاح سي تي لوي دونك سي تو المال كون سوسوات يعني ماذا بينا كوني لونترينور كي ثورا يسعر الوقت كلي دينا ثورا مسعود يسعر الوقت مي لا يلا ترافاكي كون ميم نتسا باكيتا غاريدو تزيري بيلا اللي بنعك نون وسان ديوك جوست افون لا باكيتا تسوغالي فوالا تسوغالي مي ليفيكتيف نسير بيلا بوكو شونجي يعني سنت الغوايا انا خير سنت الغوايا اكزاكتومون لا جي اس كا دو سما دونك لي ستيف نوالا بلي ليكيب اللي تي فريمون موفيز يعني خدمنا لها ان بون ماتش ديالنا سي لو بلو موفي ماتش سكوسا جينسن جون اريان في دي ستيف اسمعي بدا في الوقت الا الوقت ولاش ولاش هاف الا بريسيون تمدي لي ناكي مي الا الوقت ناكن كاين اد شو دانش تاكي توجور لي زوبجيكتيف تراسي بار لو كلوب خاطر يما دفق نض يسوينك فاش ولا ثول ارض ذينا الى قاتيلي لا سيرينيتي قال ما الا فغاد لعبا اسكوساكي ادفا سي المحنا يسعد دار ثلاثه نهار ضاس كوسين ود فيروا كل سكواس تولا لا ريليغاسيون الى ذي لي سولان جو بروغريس لاقل تبدي لا ليفيكتيف ينو لاقل باش تصوض هذه اللعبه ذي 50 مزوره انا غير 6 مزوره ما الا تصد لوبجيكتيف انك ذي البوديوم سي اوتر شوز الفوك لي زوبجيكتيف سوا كلير باش تزرد عندي في الدير اكزاكتومون الا قدر ان il faut mettre les moyens de l'objectif les moyens c'est pas de l'argent tu vois un problème avec l'argent a été réglé à la JSK les moyens actuels c'est les joueurs c'est les je présume que l'entraîneur a dit Yosan ou l'effectif a dit les خلاص يعني JSK les moyens pareil avec de telles avec tout mes respects pour ces joueurs surtout de Buenos Gossagi ma toile de l'équipe de l'AFD Stiefs l'équipe l'année passée c'est vraiment un échec pour le recrutement de Gossagi هاك هاثينيك سوا من اكثر اجين يعني انا ثربات لا جي اس كود مازال عطس من الوقت هانيك سوا من اكثر اي نقدر ندير لو سما عبد الحق بن شيخه يخميك ماضي لها ثربات لو سما تكارز اكني انا يروح بويند خوان كارلوس غاريدو دانا كيف ذا شو از مالا دي نظر في لاس مع اي نك خدم ارثو راك ميديو سادي لو سما بون بن شيخه هذا الصح مي لا كنفهم اي وث مسيرت دغن لي ثروه قال محمد يلا بريسيون دو لا ريو يلا بريسيون دي ريزو يسلغ ماين ماشي ذا قاد دي فوا لان كرا يسلوين وثكسنا راه اسلغ ماي كان كاكي توقنعن بلي لا غادي يروح لا غادي يقيم دي فوا سي لا بريسيون دو لا ري كي فيك لي شوز شونج رابيدمون غادي يروحو سلغ ماي دونك ان شتاكي دي لا جيستيون دي اسلغ ماي دي ثلوغانا يوعر مليحه و اني با فاسيل
il y a beaucoup d'ingrédients qui sont à l'intérieur, la rue, le nous avons le bouillon, c'est des partis, il y a l'opposition, il y a l'opposition, donc c'est tous ces éléments qui influent sur le maintien dans le départ d'un entraîneur. هكا تنمير مقرن مسعود عيط عبد الرحمن اسماعيل محمد مقرن فالوغان دورتاغي لافيش سي ار بي جياسكا دي الدوزيام ستاد لجياسكا هكا دي الدوزيام ستاد لجياسكا دي سان جوي افيك ان روتور دو بوبليك لا بيتريس بدات يعني اللي بي بدنا تنزون صافي دو جور كون ميم نورمالمون ان شاء الله اونورا ان بون ماتش اون بيل بولوز لا جياسكا ثورا فريمون الموتاغي ثورا دفان ثوري لقد بين الريزولتا الخدمه كي خدم لونترينور سي ار بي كل باكيتا يشمد كان بغيت كان عندنا في الحياه نوالا في ميتان كاروث زات بارادو لو ديرني مي افون جوست افون فاس ا لوسما سيتي ان كيتون دان بول سي ار بي باش زات بارادو دونك اي سون براتيكمون دون برسك دون لا ميم كونفيغوراسيون دو نوفو زونترينور اسميس une situation chouïa compliquée de Moegi et Gaddan donc ça sera yani, le résultat on peut pas le connaître si tu auras mais la JSK il a qu'à d'harrecteur il a qu'à d'avoir un bon résultat parce qu'on n'a pas le droit d'avoir un autre échec qui m'a dit que la chèque de Garez le Hedagir a fait 20 m'a dit qu'on a le 5 juillet tu vas تشبه مليح هاس البيبليك ناري يشبه دونك نسلم انوالي ثملي ثي شبحان هكا دايا نسلم تميثا الضفرم سريد دي راديو ثي سنات الحدا كانز ذاتنا ما كان الضفرم ثمليين نظام بوساكي لك بوزكا دارنا كيث ثمليين بوسويس سانتا لغا بحريش مزورو سريد دي راديو ثي سنات لك ثمليين بوسويس خمسه نتا لغا بحريش ويسين تنمرث يكونوا ديقمنا يدنا تنمرث مقرن سفيان عبد المر سفيان تدويت محمد شوشي على كونسول تكنيك فايزة على ديلهانس لايف ستريمينغ تنمرث مقرن مراد لحلح وكذا عزيز الحذيرة ديف كان فوس المعونة